ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ٽنڊو جان محمد مان خبر ڏيندا هلون ته ڪجهه ڏينهن پهرين ٽنڊو جان محمد شهر جي قيصر ڪالوني وارڊ نمبر 1 مان ٽن ماڻهن اسلحي جي زور تي آسيه بي بي کي گهران اغوا ڪري ٺٽي ضلعي جي شهر گهارو ۾ علي مير ڪاتيار کي 70,000 ۾ ويڪرو ڪري ڏني هئي، جنهن جي ٽنڊو جان محمد ٿاڻي تي ڇوڪري جي ڀاء محمد ارشد ڪيسراڻي بلوچ جي فرياد تي ٽن ماڻهن هر هڪ شاهد جٽ، ٻيو منور جيڪو رٽائر فوجي ۽ ٽيو علي مير ڪاتيار جنهن تي ايف I R داخل ٿيل، جنهن کان پوء پوليس ڇاپا هڻي شاهد جت کي گرفتار ڪري ڇوڪري بازياب ڪرائي جوابدار لاڪپ ڪيو. ڇوڪري آسيه بي بي جو ميڊيڪل ڪرائي ڊگري ڪورٽ ۾ 164 جو بيان ڪرائي باقي جوابدارن لاء پوليس ڇاپا هڻي رهي آهي. ٻئي پاسي ٽنڊو جان محمد پوليس خلاف سوشل ميڊيا تي واويلا ڪئي پئي وڃي ته پوليس تعاون نه پئي ڪري، ڇوڪري سان ملڻ لاء پوليس رشوت وٺي پئي ملاقات ڪرائي ٿي، جنهن کان پوء ڇوڪري جي پيء عبدالخالق ايوان صحافت تي پهچي صحافين کي ٻڌايو ته پوليس جي مدد سان اسان جي ڇوڪري بازياب ٿي آهي، ڪڏهن به پوليس تنگ ناهي ڪيو، نه ئي اسان کان پئسا ورتا آهن، اهي سڀ ڳالهيون ڪجهه مخالف ٽولي جا ماڻهو ڪري رهيا آهن، اسان پوليس کي وڙهائڻ جي ڪوشش ڪري رهيا آهن. ميرا نام عبدالخالق هي جي اور ميري بچي کا نام آسيه هي جي ميري بچي گهر سي اغوا هوئي اغوا ڪرني والي شاهد جٽ اور منور فوجي اور ايڪ تيسرا آدمي هي انهون کا نام هم ني يهان ايف I R ڪٽا لي. ايف I R بن گئي. جي اور شاهد گرفتار هو گيا جي دوسرون ڪي پيڇي پوليس لگي هوئي هي. سوشل ميڊيا پي يي چل رها هي ڪي پوليس آپ سي جو پئسي مانگ ڪر ڦر لڙڪي سي جو بات ڪراتي هي نهين جي يي ڪتني صداقت هي بات. يي پوري ٿاني ڪي عملي مين سي ڪسي ني نه هم سي ڪوئي پئسي مانگي نه هم ني ڪسي ڪو ديي اور پوليس هماري ساٿ پورا پورا تعاون ڪر رها هي اور هماري بچي بي برآمد هوئي. الله تعالي ان کو جزاء خير دي هم تو ان کا شڪريه ادا ڪرتي هين. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.